السلام عليڪم آبادگار ڀائرو اڄ اچو توهان کي هڪڙي ننڍڙي تجربي جي باري ۾ ٻڌايون جيڪو ڏسڻ ۾ ننڍڙو تجربو آهي پر ان جي فلاسافي جيڪا آهي يا ان جي پويان جيڪا سائنس آهي اها وڏي آهي ڪجهه وقت پهريان اسان هي جيڪو دٻو آهي ان ۾ ڪجهه پوک ڪئي هئي ڪجهه ٻج پوکيا ته ان جي رزلٽ ڏسو ٻج ماشاء الله ڦٽي آيا آهن پر مون کي جيڪو توهان کي ٻڌائڻو آهي اهو ڇا ٻڌائڻو آهي اهو ته روٽ ۽ شوٽ روٽ ۽ شوٽ جو ريشو جيڪو آهي معنيٰ هي آهي اسان جي شوٽ هي آهي اسان جي روٽ هاڻ ڏسو نه جيترو روٽ هن جي هيلدي آهي صحت مند آهي اوترو ٻوٽو هي هيلدي صحت مند ٿيندو جيڪڏهن هن جي پاڙ روٽ معنيٰ پاڙ شوٽ معنيٰ مٿيون حصو هاڻي جڏهن ڪڏهن هن جي پاڙ هتي ئي ڪٿي بريڪ ٿي وڃي ها، ٽٽي پوي ها يا هتي ئي مڙي وڃي ها يا هتي ائين سمجهو هي زمين آهي هتي ئي ڪٿي مسئلو ٿي وڃي ها ته هتي به هن کي ضرور ڪو نه ڪو نقصان پهچي ها پر هن جي پاڙ ڏسو جتي هتي اسان هن کي چوندا آهيون روٽ ۽ شوٽ جو ريشو مينٽين ڪرڻ هاڻ ڏسو هي جيترو هن جو شوٽ آهي مٿي جيڪو مٿيون حصو ان کان وڌيڪ جيڪا آهي سا هن جي روٽ آهي جيڪا هيسي تائين پهتي آهي او هيسي تائين ته چوڻ جو مقصد اهو ته توهان جيڪڏهن پنهنجن ڪراپس کي پنهنجن فصلن کي زمين سٺي ڏئي ويندؤ يعني زمين سٺي مان مراد اها زمين ڀرڀري ڏيندؤ زمين جو نامياتي مادو ٺيڪ هوندو ته ٻوٽي جي پاڙ جيڪا مين پارٽ آهي جيڪو اهم حصو آهي ٻوٽي جو جتان هو غذا کڻندو آهي ۽ اها پاڙ جيڪڏهن زمين جي اندر ههڙي نموني سان جيڪو هن ۾ سٺي نموني سان ويندي جيئن هي ڏسو هن جي ننڍيون ننڍيون پاڙون آهن جيڪي وار انهن منجهان غذا ويندي آهي اهي جيڪڏهن سٺي نموني سان آزاديء سان ان ۾ گهمي ڦري سگهندا ته هتان به هن کي غذا ملندي هتان به ملندي هتان به ملندي ته يعني هي چئني پاسن کان هن کي غذا ملندي ته پوء هي توهان جو ٻوٽو صحتمند ٿيندو. نه ته پنهنجو ٻوٽو جيڪو آهي سو اهو صحتمند ڪونه ٿيندو. ان جي ڪري زمين جي جيڪا به تياري ڪيو ڀرڀري نموني سان ڪيو، سٺي ڪيو، ان ۾ وٿاڻ جا ڀاڻ ملايو، ان ۾ بايو ڪمپوسٽ ملايو، جيئن اوهان جي زمين جيتري ڀرڀري هوندي اوترو وڌيڪ جيڪو آهي سو توهان جو ٻوٽو جيڪو آهي سو صحتمند رهندو ۽ ان ۾ اها به ڪوشش ڪرڻي آهي ته کڙا نه هجن زمين ۾ ڀتر نه هجن زمين ۾. ڇو ته غذا وري به ڀترن مان ڪانه ملندي، غذا وري به ڀرڀري زمين مان ملندي. جيتري پاڙ هيٺ ويندي، اوترو ئي ٻوٽي کي صحت ملندي، جيتري پاڙ ڦهلبي، اوترو ئي ٻوٽو ڦهلبو. اهو آهي روٽ ۽ شوٽ جو ريشو، جيڪو توهان کي ٻڌايوسين. وڏي مهرباني. سدا سلامت. الله حافظ.